کولوں ول پچھ، جیں معصوم اصغر خواباں دے چاہ تے چٹوایا ای۔ اگر دین دی قدر پچھݨی ہے تاں اوندے کولوں ونڄ پچھ، جیں غازی جیہے ویر دے بازو قلم کروائے۔ مسلمانو، تیکوں ساکوں قدر کائنی، قدر پچھدیں تاں نواب کربلا کولوں ونڄ پچھ، جیں شام دا سفر جاری کیتے، دھڑ انج ہئی، سر انج ہئی۔ مسلمانو، تیݙیاں محبتاں کوں سلام، بڑا ذوق ݙتے تساں۔ مسلمانو، اللہ حاضری قبول فرماوے۔ نواب کربلا دا شان سݨو۔ امام سجاد آہدے، میں ݙاݙے علی کوں ݙٹھے می، ݙاݙا علی آیا ہے، بابے حسین دا سر چا کے چمے سی۔ تے ݙاݙا علی آہدا کیا پیا ای؟ آہدے، میں نجف شریف توں آیا ٻچڑا، تیݙی جنگ دا منصف تھی کے، میں ٻہوں جنگوں لڑیاں ٻچڑا، پر لڑیاں پاݨی پی کے۔ میں ݙے دریا توں تسا لڑیے، توڑے ہا دریا نزدیک، میں منصف تھی کے آہدا ہاں تیݙی جنگ دا شان ودھیک اے۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ مہربانی فیاض، ول جملہ میں ول سݨوینا، ٹائم ہوندا تاں ذہن اچ ڳلاں ٻہوں ساریاں۔ سݨو مسلمانو، ݙاݙا علی، مرشد علی، کعبے چ ڄمݨ والا علی، ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے نہ ٻولو، جیڑھے علی کوں منیندے ہو، ہتھ چا کے الاؤ۔ سبحان اللہ۔ ہر بندے دا کم نہیں حاجی صاحب، ہر بندے دا کم نہیں جو علی دا شان من ݙکھاوے، حق دے وس دی ڳل ہی نہیں، ایندی جرات ہی نہیں۔ علی کوں منیسی اوہو، میں پڑھدا رہنا، عقل ہووے، شعور ہووے، علی کوں منیسی کیڑھا؟ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی کوں منݨ دی ہک شرط ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عقل ہو، مہربانی، عقل ہووے، ساری ڳل دماغ دی۔ عقل تاں ہر کہیں کوں اللہ ݙتے، پر سمجھ کہیں کہیں اچ ہوندی ہے۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی کوں منݨ دی ہک شرط ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی آیا دے، میں نجف شریف توں آیا ٻچڑا، تیݙی جنگ دا منصف تھی کے، میں ٻہوں جنگوں لڑیاں ٻچڑا، پر لڑیاں پاݨی پی کے۔ میں ݙے دریا توں تسا لڑیے، توڑے ہا دریا نزدیک، میں منصف تھی کے آہدا ہاں تیݙی جنگ دا شان ودھیک اے۔